شڪارپور مان زاهد حسين آگاڻي جي خبر موجب ريجنل پريس ڪلب شڪارپور جي سرواڻ ۽ سينيئر صحافي زخمي عبدالرشيد مهر ۽ سندس ٽيم جي طرفان ايف ايم نيوز جي سي او سينيئر صحافي محبوب بلوچ جي سالگرهه جي خوشي ۾ ڪيڪ ڪاٽڻ جي پروقار تقريب منعقد ڪئي وئي. ان موقعي تي پريس ڪلب جي عهديدارن محبوب بلوچ کي گلن جا هار پارايا ۽ کيس ڀرپور مبارڪباد پيش ڪئي وئي. تقريب ۾ سينيئر صحافي زخمي عبدالرشيد مهر، مير امتياز مري، زاهد مومن علي مهر، پرويز خان کوکر، عبدالباسط بروهي، فهيم احمد جمالي، صابر حنفه بروهي، انيق احمد شيخ ۽ ٻيا پڻ شريڪ ٿيا. ناظرين. ريجنل پريس ڪلب شڪارپور جي سرواڻ ۽ سينيئر صحافي زخمي عبدالرشيد ماهر ۽ سندس ٽيم جي طرفان ايف ايم نيوز جي سي او سينيئر صحافي محبوب بلوچ جي سالگرهه جي خوشي ۾ ڪيڪ ڪاٽڻ جي پروقار تقريب منعقد ڪئي وئي.